دنيا کي لٿي جي نه اڀري جي هر ڪو بس ڪماوڻ تي ڇتا ٿيو هلن. اڙي بابا دنيا ڇا ڪمائي ڪنداسين تون سوچي ڏس جيڪو 600 ايڪڙ جو زميندار آهي اهو به رات جو ماني کايو سمهيو رهي پاڻ به سمهيو رهو پاڻ کي هينئر ڏس ڪجهه به ڪونه آهي رڳو بس ڀنگ گهوٽيون پيئون پوء سمجهه پاڻ وري مري وينداسين سڀاڻي وري نئين سين ڄمنداسين. وري نئين. نه پوء آئون گهر ويندس مون وارو ڀاء ستو پيو آهي نه غريب آهي آئون وڃي پاسي ۾ بيهي چوندس وڏا يا علي مدد. ڀاء چوندو به علي مان ڏي خبر، آئون چوندس ادا ڏي خبر ڀلا ٽنگ ٻنگ ۾ سور ڪونه اٿئي، تيار آهين خوش آهين ۽ منهنجي ڀيٽڙين کي چميون پائيندس باقي تون زميندار هوندين آئون زميندار هوندس نه تون منهنجي گهر ايندين توکي خبر آهي علي مون ستو پيو هوندو تون مون کي سلام ئي ڪونه ڪندين. ماڻهو آکي نه بس ائين ٿي ويس ائين ٿي ويس اڙي ڪجهه ڪونهي ڪو خدا جا قسم ڪوڙي دنيا آهي هي ڪوڙي دنيا آهي اڄ هيون سڀئي چين اسون پيالا گهوٽ به من ماڻهو يار پئسي جي پڇو ڪوڙي ديک هن مهل اهو ڪير ڪونهي هل هڪڙي مثال آهي نماز پڙهندي آهن مسلمان نماز نٿا پڙهن نه هڪڙي مثال آهي اذان اچي ها تون تنهنجون اکيون پاڻي بند ٿي وڃن ها جيستائين تون نماز نه پڙهين ها پوء تنهنجون اکيون کولن ها پوء تون نماز تي وڃين ها ڪونه وڃين ها هڪڙي مثال آهي اذان اچي انڌا ٿي وڃون ها هلو هلو مسجد پڄو مسجد پڄو اکيون کولن نه ته انڌا هونداسين هلو هلو دنيا نماز پڙهي ها تون سوچي ڏس منڊو هجين ها منڊو ٿي وڃين اذان اچي ٽنگ ڪم ئي نه ڪري هاڻي ڀڄي مسجد ۾ پڄان پوء ٽنگ ڪم ڪندي پوء توهان ڪيتري نماز پڙهو ها؟ جام جام ها اسان کي ڀلا ڄاڻ ڪونه آهي اسان گناهه ته ڪونه ٿا ڪيون ڏيون ڪونه ٿا ڏکايون ته ڪونه ٿا بوا اسين نماز ته کڻي توهان جي ڳالهه صحيح آهي ڪونه ٿا هلون اذان اچي ٿي بسم الله ڪري اڪتب الله ماٺ ڪري ويهون ٿا وري جيڏي مهل حي عل الفلاح حي عل الصلاح چوندو آهيان اکين کي چميون پئي محمد جي نالي تي اسين ڪلمه يار اسين ڇا ۾ خراب آهيون ڇو اسان جي پويان دنيا پئي آهي استاد جيترو مرڻ جي دين جي راڄ جي دنيا مٽي مائٽي محبت راء جوڙو پاڙو اچڻ وڃڻ اڌاريون ڀاڄيون آهن ڏيڻيون پونديون. ڪنهن به زميندار وٽ وڃ تون هن کي هينئر چئو 10 لک رپيا اڌارا ڏي توکي ڪونه ڏيندو. تون وري هن کي چئو آئون ايڪڙ ٻني جو کپايان ٿو توکي چوندو 30 لک رپيا ڪيش ڏي ايندو. هينئر ئي. هينئر جو هينئر ئي. اڙي تون 10 لک رپيا مون کي ڪونه پيو ڏين آپريشن جي لاء تون مون کي 30 لک رپيا ڪٿان پيو ڏين ڳالهه ٻڌ. احساس واري پاسي هني الله جي پاسي ٿلي. بابا پهرين نه ڪو ذات هئي نه ڪو ڇا خدا ان تي راضي ٿئي جنهن جي دل ۾ انسانيت آ معنيٰ تون آهين نه ڪولهي سان کا ڀيل سان کا مينگهواڙ سان کا شڪاري سان کا ڪنهن جي نالي نفرت ڪرين نه. تون ماڻهو کي ماڻهو ڏسي مل، هن جي ذات نه ڏس، يار هي ڪولهي آهي هن سان گڏ آئون ڪيئن کايان، يار هي گرگلو آهي هن سان گڏ ڪيئن ويهان، نه ماڻهو آهي. شڪارڻ جو تنهنجو پٽ آهي نه، تنهنجي مائي هن کي کير ڪونه ٿي پياري يا توکي ڪونه ٿو وڻي. شڪارڻ جو پٽ آهي هن کي ڪونه ٿو وڻي. پاڻ چوندا آهن گرگلا آهن، ڪنا آهن، هي آهن، هو آهن. اڙي ٻچا ته هنن جا به آهن. دنيا ۾ انسانيت وڏي شيء آهي. اها تيري ڳالهه صحيح آهي. وڌيڪ تسان جي مرضي آهي ڀئي هر به لازمي ڪونهي ۽ توکي خبر جيڪر مان مڇي ميري گهر گهنا آوان نه ته ڪوشش مان ڪران مڇي ڪير ڏيکي نه ته اهو ليما گهر مڇي گڌي ويندا آهي. جي مان گڌي به وڃان ته مان مڇي تي ڇلور ٻاهر نه اڇلايان ڪنهن غريب جي دل ڏيکي يار ڪاش اڄ مان به مڇي گهناوان. اڙي اڳي ماڻهو هڪ ٻئي کي ڳول ڳول ڏيندي آهن مانيان اهي هينئر ماڻهو ڪير ڇپ ڪونه ٿي هن ڳالهه اهي يار تک مان ڪيا ٻڌايان. ماني ٺاهيا ته ڪو چانهه لاء ڪوپي ڪين پيو صلاح. اڳي پير هڪڙو دودو هوندو هو ان دودي جا ڪڍندا هئا ۽ بي بي اربع هوندي هئي ان جا چيلا ڪڍندا هئا جيڪي پراڻي زماني جون پوڙهيون هونديون هيون اهي چيلا هينئر ڪيڏانهن ويا. نه اهي ماڻهو آهن بي ايمان. بس ڳالهه ڪئي ۽ جيڪو هي دوا ڊاڪٽر پاڻ کي ڏين ٿا نه پاڻ کي بيماري ڪونه ٿي ڇڏي اڄ آئون توکي هڪڙو وڏو نقصو ڏئي ڇڏيان منهنجي ڳالهه ٻڌ نه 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 اصل ۾ جيڪو پاڻ کي بخار ڇڏي ويندو آهي يا معنيٰ آپريشن ڪرائيندا آهيون ٻه ٽي ڏينهن ٺيڪ هوندا آهيون پيٽ ۾ سور ڇڏيو وڃن اهو دوا خبر اٿئي ڪهڙي آهي انگريزن جي انگريزن جي دوا اهڙي آهي جيڪا توهان کايو ٿا توهان جو دماغ سن ڪيو ڇڏي دماغ سن ٿئي ٿو ته زخم ۾ تڪليف ٿئي ڪونه ٿي. وري جيڏي مهل توهان جو دماغ سن کان ختم ٿي ويندو آهي پاء وري توهان جي زخم ۾ تڪليف ٿيندي آهي ۽ اڳي جا جيڪي وڏا ماڻهو هئا نه گلو خراب ٿيندو هو ته سڪل ماني ۽ بصر سان گڏ جي بخار اچي ويندو هو ته پوء مرچن جي لپ ڀري ڏيندا هئا لسي سان گڏ ۽ چئبو آهي پٽ پي ڪري بخار ختم. اهي ڳالهيون نوٽ ڪيو اهي سوچو ته ڪيئن اهو سسٽم ڇا هو. توهان جي مرضي آهي باقي جتي ڪٿي بس يار ڏس نه منڊو به مري پيو جڏو به مري پيو بيمار به مري پيو. هاڻي هي کوسو آهي نه هن جو ڪير ڌڻي سائين ڪونه غريب غربو آهي نه ڳالهه ٻڌ منهنجي هن جي دنيا هلي پئي نه ڳالهه ٻڌ. ڇا ڪو تون متان ۽ الله پناهه ڏي تون انڌو هجين ها منڊو هجين ها پوء دنيا ۾ ڪونه هجين ها يا هجين ها نه ايترا جيڪي کٽ تي هڪڙا پيا آهن ٺپ نٿا مرن. اهي خدا کان موت گهرن پيا، الله سائين نٿو ڏي، پوء عذاب ۾ آهن ۽ هڪڙا ستا پيا آهن، سڀ اهي اٿن ئي ڪونه ٿا، رڳو آڱوٺا ٿا مائٽ وڌن. يار الله جي قدرت ۾ وڌيڪ ماڻهو اميرن انسان رڳو موت جي تياري 24 ڪلاڪ رکڻي آهي. هلين پيو، پنهنجن ٽنگن تي تون ڦرين پيو، وڏي ڳالهه ته اها آهي، خدا تون معنيٰ. پئسا ويا تڏهن ڏوهه ٽنگيا نه هئن، پئسا ڪهڙي ڪم جا. موبائل تو خبر تون مون کي نه سمجھا بس توکي سمجھائينداسين نه مون کي نه خدا جي ڳالهه ۾ چو ڪونه نه انسان کان ڊڄ نه موت کان ڊڄ نه اهو برحق ايندو انسان کان نه ڊڄو بابا موت برحق ايندي پر موت اهو تو توکي خبر آ موت برحق ايندي نه پوء موت جي تياري تو وٽ ڪهڙي آ نه ڪو تون ڪو ڇا جي تياري آ ڇا جي تياري آ. ڇڏ، صبح ساڻ ماڻهو بسم الله ڪري وڃي قرآن کولين، اسان صبح ساڻ بسم الله ڪري پهرين مين پڙي وات ۾ وجهنداسين. اوهين ڪوڙا آهيو. سرما برما پئجي تيل ويل وجهي هو تيار ٿيو ويٺو آهي يار هو. ڀاء الله سائين توکي هر شيء اوڪي ڪئي آهي نه پوء تو خدا جو ڪهڙو ٿورو لاٿو آهي. نه تون نماز تي وڃين ٿو، نه تون نماز تي وڃين ٿو ٻڌاء ڀلا مون کي. سومهاڻي يار نماز تي وڃين ٿو؟ فرض گهڻا آهن، سنت گهڻا آهن، نفل گهڻا آهن، وتر گهڻا آهن مون کي ٻڌاء ڀلا پڙهين ٿو نه؟ مسلمان آهين نه الله سائين توکي هر شيء اوڪي ڏني آهي تون نماز ڇو ڪونه ٿو پڙهين؟ ۽ مون قسم کڻي ڇڏيو. ڏٺو ٿي پوء آدر شاھ جاني ته اچ ڀلي ٽڪ ٽوڪ ٺھراء. آئون مولائي آهيان مون قسم کڻي ڇڏيو آهي غازي جو اڄ ڏينهن کان پوء آئون شراب ٺرو ان شين کان اسين ڪونه پونداسين مون کي هينئر چوٿون پنجون مهينو آهي ماڻهو مون کي وسڪي پياري ڇڏندا هئا ٺرو پياريندا هئا پوء مون کي هڪڙي تو جهڙي ڀاء سمجهايو مون کي چيو جيڪر مولائي آهين اڏي هلي ڪرڻ وارو آهين ته پوء ليما انهن ٻنهن شين کان ڀڄ. سڀن جو حيدر شاهه آهي گهوٽ صدقي وڃان ته سگي سردار قلندر مولا علي کي مولا علي کي مڃڻ وارو پنجين وقت نماز پڙهندو مولا علي کي مڃڻ واري جي دل ۾ بغائي ڪون هوندي مولا علي کي مڃڻ واري کي رحم هوندو مولا علي کي مڃڻ واري کي گهمنڊ ته هوندو ئي ڪون توهان پيو اڇا ڪپڙا منافقي ڪڏهن ڪون ڪندو سوال مولا اسان علي جا نوڪر آهيون. ڇڏو يار وري ڳالهه ڪنداسين بس اوڪي کڻي مساس.